السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ شمے واسطہ ما مزنیں دوچانی نوکیں نوکیں ڈیزائن آرتگاں۔ تو اگہ شما منی چینل توکا نیو ئے تو سجیں ساری منی چینل سبسکرائب بکنے، منی ویڈیوزانا شیئر بکنے، لائک بکنے۔ ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اور اگہ شمے ذہن توکا منی ویڈیوزانی متعلق کوئی سوال کئیتے، گڑا شما منا کامنٹ سیکشن توکا جست کت کنے۔ اے ہبرا ما سجیں زانیں، ما سجیں منیں کہ کسے بھی پرفیکٹ نئیں۔ کسی کرا مکمل معلومات نہ بیتیں، گڑا دوچانی بارے بھی ما ہمے شمارا گوشیں، دوچانی ناما لہتے من شمے چہ سکیں اور لہتے شما منی چہ سکیں۔ گڑا ہرچی دوچے نام کہ من وتی پچھلا ویڈیوزانی توکا مینشن نہ کتا یا انوگی ویڈیو توکا مینشن نہ کتا، اگہ شما آیانی ناما زانے تو شما گدے رنگے گونا اور منا کمنٹ سیکشن توکا دوچے ناما بگوشے، تاکہ منی معلومات توکا بھی اضافہ بہ بی۔ اے دوچ وا بانک شاری بلوچ ایں۔ اے بالکل مرگ پانچ ءِ پیما دوتکا، لیکن ایشی را کمو نوکیں اسٹائل ءَ چہ دوتکا۔ انو جو شمارا دوچ شو بوگیں اسکرین ءِ سرا، ایشی نام فائیو اسٹار۔ فوٹو ءِ سرا نام بھی مینشن ایں۔ اے دوچ ءِ ناما من نزانگا اوں، سربر بہارو ایں۔ مرچاں وا روچی چار دوچ درکایاں، نامانی یاد کنگ باز گران ایں، بلکہ باز فیمس ایں، جو باز مشہوریں دوچ بنتیں، آیانی نام ہر یکے دپا بنتیں، ہر یکے را آسانی سرا یاد باں۔ اے آب اصیلی ہمشی ٹپا ایں۔ انگہ کپی ایں، نہ دوتکا تیار نہ ایں۔ اے پبجی ایں، اے ہچو نوکیں دوچے وا نہ ایں، بلے مزنیں دوچانی کلیکشن ایں، پمیشا مزنیں دوچانی توکا ایشی فوٹو بھی من شیئر کتا۔ اے دوچے ناما بھی من نزانی، اگہ شما ناما زانے گڑا منا کامنٹ بکنے۔ اے دوچ منی اندازاً سورج مکھی ایں، بلے کمو منا مختلف لگگا ایں۔ اگہ ما رد نہ کتا وہ سورج مکھی ایں۔ اور یک دگہ ہبرے کہ ہما مردم کہ دوچی تیاریں سوٹ گرگ ءِ توکا دلچسپی ایر کناں، گرگ لوٹنتیں، آ منا انسٹا ءَ کانٹیکٹ کت کننتیں۔ من وتی ہرچ ویڈیو ءِ ڈسکرپشن باکس ءِ توکا تقریباً وتی انسٹا I D mention کتا، اور ہاں من اے ذکر کتا کہ ہما کس کہ اصلی ءَ سیریسلی گرگ لوٹی، صرف ہماہی منا کانٹیکٹ کت کن۔ چہ نام سول ہاسپٹل ءِ گیٹ ایں۔ چونا و منا لگی کہ من انچو ہبر کنگ نیتیں، بلے ویڈیوز ایڈٹ کنگ ءِ ٹائم ءَ، وائس ریکارڈنگ ءِ ٹائم ءَ، اللہ بزاں انچو ہبر ما کجا چہ کاری۔ ساتھ ساتھ اے دوچے نام ہوش بکنے، اے دوچے نام ایں قائد اعظم ءِ مزار۔ وتی پریویس ویڈیوزانی توکا بھی، یعنی وتی پچھلا ویڈیوزانی توکا ما اے شیئر کتا بوتا۔ زردیں گدے دوچے ناما نزانگوں، بلے اشی پر سک وشاں۔ مرچاں باندا ای فیشن ایں کہ شلوارے توکا دو دو پر مان کننتیں۔ اے دوچے نام ایں بی این پی مینگل۔ اگہ شما غور بکنے و ای گوستگیں دوچ باز حدا وپتگی بانور چہ میچ کنتیں۔ دوچے نام ایں گونڈونی لیبجا۔ اے دوچے نام ایں مچے کش۔ ما نزانی چونی ٹائپ چہ مچے کشے پیما ایں، بلے ہمشے نام ہمیشیں۔ دوچے ناما نزانی، بلے بچے ٹکے انچوشیں جیسے زمبادے گیں۔ زمباد ما پہلا بھی وتی ویڈیوزانی توکا پیش داشتا، شو کتا شمارا۔ اے دوچے نام ایں آبسر دیوان۔ آبسر دیوان دو سے قسمے گا۔ اے آئین چہ کمو مختلف ایں۔ اے سوریں دوچ باز کامن دوچ ایں، بلے اشی نام من بیال کتا۔ اے جو نیکسٹ دوچ پیداکیں باز خوبصورتیں، منا سک دوست بیتیں۔ ایشی نام ایں پرکا چلیما اشکرے سرا دے۔ باز خوبصورتیں دوچیں۔ ہلکا رنگے گدے سرا دوچگ بہ بی سک جلوہ داں۔ اے دوچے ناما نزانی، بلے ایشی پندولے بنا اگر شما بچارے، گڑا شمارا منی یک ہبرے یاد کیتی کہ من وتی پچھلیں ویڈیو توکا اے ہبر گوشتگا کہ عموماً گدا دوچائینے، گدے پندولے بنا لازمی بچارے اور وتی دوچگرا اے بارے سوج بدیے کہ شر شر بدوچتیں کہ اے پیم بے وڑ مبی۔ چے نام ایں اسپنر، مرچاں باندا ایشی بچا کانچ مان کننتیں۔ اے فوٹو کلیئر و نئیں، لیکن دور چہ گندگ انچو بیتیں جیسے زیارت بہ بیتیں۔ زیارت ٹک ہمے نمونہ گا۔ اے دوچ کہ انو شمارا نظر کائیگیں اسکرین سرا سک گلیں۔ اے بلو کلر سوٹے سرا جو ٹکیں، ایشی نام ایں سرمچارے پاگ۔ چی استا میچو باندا ملے ایک نوکی ویڈیو گما۔ اللہ حافظ۔